پر مزائیں ظلمی منگھر مچھ میں ڈاکٹر بیسگاں لاندوی کہ کھائے تو آہیں علاج دے مفت کاں۔ چاہ بوتلیں کھند بسکوٹاں وراں۔ غریبی کہ کھائے گڑ وابش کڑو نواں۔ گوشگے کہ چاہ بوتل کھند بسکوٹاں وراں، غریبی کہ کھائے گڑ ایمڑ وابش کڑو نواں، کئے ہاگ کنتی کہ ڈاکٹر صاحب گوما تو زہر زہر کن۔ ہاں۔ گوشگے کہ چو کہ وھدی مطلب اش وھاو ہاگ، مریض تڑپگیں۔ وھدی مطلب اش چو وھاو ہاگ باں، شیہی ٹوک دے نہے تئی شگریں زوان، نشہ خماریں تئی دوئیں دیدگاں، دولت گھمنڈیں تئی دلا جانار انجیاں۔ غریب کن ٹوکا پشت گوشی کش کناں، شی فیسا جمع کن، گڑ بیادی ٹوکا گوم کن۔ وہ نشہ لافیں جوس واتگیں چکر پوہگاں۔ واہ۔ دیسی فیس گتوں، زر گتوں، تو گڑے مر تھا مٹا رواں، گڑ تھا ہمشی نہیں۔ ہاں، بابا جدی مر۔ یل تی ریبند انگو ٹھلو لڑکگاں، گندی کی نیگا تشے مٹگے نا دراہ کاں، پر استیں کلگے دے خدائی گار کھد نگاں، جھری کینو لائے ڈوز ما ہیوی ارتگاں۔ دو روک میری بچی، ما ودی زرانی مالکاں۔ ہاں۔ چیئر چیئر یا آفانی تھیلی وارڈا لڑکگاں، نشتی روپیہ ایک کہ غریب دو روخار چکی یہ دیاں، ناگ ما گھوڑے کتی اشتی وارڈا نیو نی خالی کن۔ واہ۔ غریب للڑی بیاں سہی ارنگا گو ماتا مگاں۔ چی بے پیسہ بالو مرے مریضانی علاج باں شوار رمبانا ہمن گات کہ مشے ذمہ دار تو نیاں، دھکواں دا صوب تو روڈ چکا اشتگاں، ہمیں دار دیما مندشانی حالا صحیح نیاں۔ اردا کھڑدے ڈاکٹر ما ہمیدا جا درکھداں۔ ہاں، چیت کشو یا سائیڈ ہاں۔ چیت جوان ہے دے۔ کھڑدے ڈاکٹر ما ہمیدا جا درکھداں، کھلیں کہ گوم جوناں، کھلیں کہ کھلگ جوان کناں۔ واہ۔ پر ظلم کہ ہرچی اسے میں دیر وار ٹھائے سگاں، ظالماں ظلمانی میدان دشتو پر کھداں، گو ٹرکاں شدو سپلائی کھدو، دری ملکان، ہر ملکار دیم the سگاں۔ دوائی گل شدو۔ ظلم ایدا ٹا۔ یکے استا ہما دے کشتے ڈیہ ہولکاں، ہر ہندے کہ استیں پشت تی سچائیں کراں۔ ہاں۔ شاعر سوالاں وخدا آمین کام دارگاں شاعرا کنی کالاں چند روچ۔ واہ، شاعر واہ، واہ۔